ay kelima razi Allah se vada the sa alam marwad be se rus ella dunya de mil gas the hukum manam the nabi tarika mein zindagi guzara mashallah pak ke hukum nabi pak sallallahu alaihi wasallam ke tarika ase zindagi mein ase goj mein ase shahar mein pura alami dunya mein peda bhai nabi pak ki mehnat mehnat ke bagair chuka koi bhi cheez hal na bhai खेल के तमाशा हाल सा मेहनत थुनो सा ऐसे की मेहनत वो तमाशा ए भाई अल्लाह दीन के जिंदा मेहनत ज बिनी मेहनत ज बगैर कोई गना बिनी सौ अल्लाह का अंबिया अल्लाह पूरे दीन ज कुर्बान बना दीन सुनो ज कोसे ज कुर्बान ना बिनी अस बिलो पूरो कुर्बाने ज अल्लाह पास पूर दुनिया दीन वसे ए बिनतो अस पूर कुर्बान मेला दीन ज शगे शगर जार नबियान ज आराशा दा दीन श नबियान ज और कंगरशा दी अल्लाह नबियान ज توما دریاب مج گیا ہگار مج گیا دین قربانی دگا سنے اسے سنے دین مج سے مشہور بلا دین کوس من ایک کامیاب دنیا دگ بلا اخرت دگ بلا دین ایک کوس نہ من ایک دنیا دگ نہ کامیاب بلا اخرت دگ نہ کامیاب بلا اخری شوب دے حضرت محمد مصطفی صلی اللہ علیہ وسلم والو سس ائے کلمہ دعوت دوں لا الہ الا اللہ پڑھا تے اس کوئی سے پڑھے گا تو کامیاب بلا نہ پڑھے تو نہ کامیاب بلا شکر جوار چگیا محمد صلی اللہ علیہ وسلم سے ائے دین شوشا تم جان بٹی کی دیروں تم جان ایک تیروں اكو چھم کی دیروں اكو دوام تکلیف ہاٹو سوال کم بیا پور مج پور نبی ان تکلیف ایک طرف نہیں حضرت محمد مصطفی صلی اللہ علیہ وسلم تکلیف ایک طرف ہو رہی عزیز تکلیف ہی بجاد اج بگسو دی کلمہ بگسو دی کلمہ آلو فری مج دیرین ملک لو بو دی کلمہ قادر رسد ہوں بگسو دی کلمہ قادر نش کے بگسو دی فری مج آلو محنت نہ تھے سا کڑو نہ تھے سا Bak ne şey sen, can ne şey sen, mal ne şey sen. Tas ne şey değil vaziyat ki bu sözü dini kadar nüş. Eğer bu sözü dini kadar tiz, dini müşkat haştiz, tu bu sözü hop batı dini kadar dini kadar ki cak ehemiyat değil. Şekri jar dünya dışa mehnet tunus, dünya dışa gılı tunus, dünya dışa tüm can gıtunus, tüm mal gıtunus, tüm vakit dünya gıtunus. Asıl dünya bahakhiri şubdur heri bu sözü çandumayt değil. Akharat gıtıs, tu bu sözü abadın abadın khatam nabı zindigi bu sözü kamiyap bul. بس زندگی سنی اور اس زندگی من من رب کا من دین کا من نبی کا جواب اس نے جواب نہ دے سمر بس قیامت دے دے نہ مج بونا چھ مجو جواب چار مجو جواب اللہ سامنا دونی زمین زنا پتے موترو اول چھپ درو وقت دا تا وقت کون خرچتا جوانی دا سا جوانی کون خرچتا مال دا سا مال کون خرچتا اور اس ایاز علم دا سا علم جو کمالتا شکر جار اس عمل تس تو دنیا دے کامیاب کامیاب بس نہ تے سو اخرت دے دنیا کے بجور نہ کامیاب بس تو اخرت میں چھ گیا ختم نہ بھی زندگی اے ہے ایسے جو ایک بزرگ ہے کون ہوں ایک گنار اٹال پور دنیا در گنار لاج شک بے پور دنیا ایک 1000 سال ایک مرگا سے ایک کلو تا ہاشت اس پور ختم بے اخرت زندگی ختم نہ بونی تو بزرگ حدیث ہوں شکر جار از زندگی تو می بدل تون اللہ باغت مش بج بجوناس اللہ باس بس دنیا در نہ خوش کی نالسا نہ خوش کی دنیا دج بجوناس اللہ باس شنو اللہ باس رجو میں دین زندہ تھا اور دنیا دے کم تھا میں دین دنیا در دنیا کمیا کمیا لیکن دین سے سات کمیا علی رضی اللہ تعالی ایک یہودی سپوست سوس دین سے دین کو چا کین علی رضی اللہ تعالی رجو اسے دین اولاج کے اخر تو بیچ 24 گھنٹہ دین کم تھن تو سس رجو کیا چوٹ بیا سس اور ٹک کھا تھا وہ ایک پی تھا دنیا دے کم بڑھ چا تھا علی رضی اللہ تعالیٰ عنہ اس رجو وہ کافر وہ لانت لانتی بس دین کم اللہ حکم مطابق نبی پاک سسے پشرو اسے سے طریقہ تھوں اسے طریقہ تھوں سسے دین نہیں اسے اللہ نبی اس پشرو بیت اللہ جگہ بیت الخلا دو بس دین نہیں شکر جار بہدر رو مل گیس کلمہ رضی بون اللہ پاک حکم مطابق کی بون نبی طریقہ مطابق بس اسے بہدر رو مل گا دین مجھے دنیا درو جے کھیل تماشا تھا تھا نی بیسے تھو نہیں لیکن تھا تھا نی سے طریقہ آئی ہوں انی سے کو لائی ہوں آج میں بجہاد تھا سو مکامیاب بڑا آج سے جہاد مجھ پکار ہے آج سوچ کی تھو نہیں جا گوش دوار رہا آج ایک بوزو زرہ زرہ زمین سے بوزو سبار کوئی ایک کترہ ایک زرہ زرہ جو آج سے کوئی حساب تھے تھا علماء سے آج سے بڑا قائمتے دے سے جواب دونا تو آج سے کہ برایا مربانی تھا نماز ٹیم درو تمام کھیل جام تھا نماز ادا تھا شکر جار اتم نماز ادا تھا پوش وقت مسلمان کا کفر میں حدود نماز ہوں علماء بار بار رانا مسلمان کا کفر میں نماز حدود ہوں
تم زندگی بدل تو نے گر کون کو کوئی کوئی جارو اللہ سے دنیا اخرت کامیاب تھے اللہ سے کامیاب ہے کامیاب تھے تم ہر جوان سے تم زندگی بدل تھا تماشا جند کار نش تماشا تھا لیکن نماز ٹائم دے نماز سے گل باغ گا ستنا فساد خیال تھا بھائی سو فریاد تو موگ مش ہر مسلمان ہر جوان سے سوچ تھا بس دین کم تن بس ہے دب کوس پڑھن جان اردو پڑھے گا سوچ تھا درین ملک ترجمان بول شکر جار درین ملک سو کر گزاری کجا گی تھا میں مرکز میں کجا نہ گی تھا کون گدت بے درین ملک باہر ملک والا جگ اچاک پختاج نہ اچاک دین شوشا اچاک سنے سوچی کلمہ روزن منوش نہ بھائی شکر جار ایک ایک تبلیغی سے ایک زائد اور ایک تبلیغی برالا 1500 ایک ایک سور میں کلمہ روزن سے اچاک دین شوشا جگ محتاج ہیں ایک ایسے کافر کی مسلمان بلا انگریز بالپور مرکز رہے تو رجوع تھا نا وہ ظالم مسلمان تو سے مسلم پورا ہریان بل ظالم گتے ہیں مسلمان گتے ہیں تو سے رجوع تھا نا تو ایسے تو بہت سوچیا تھا تو تو بہت سے ایک رجوع تھا نا میں بوا مجھے گا نرم سلو میں بوا مجھے گا رحم دل سلو میں ایسے بوا کلمہ ناو شرے اندر ہو ایسے بھی کلمہ گو سوال اللہ سوچ تو بہت نہ تھا یا ایسے چوڑی جی چوڑی سوگ سو دو شرے ساتھ شکر جار ہے پور گوزو شروع بگسے ذمہ داری بگسے اللہ بگسے شنو بس کوم آئیں بس طریقہ آئیں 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 بس دنیا در ہے مال کا جانورو شیر کھیپ بھی بجون والا ناس ذرہ ذرہ حساب بونو بس مال شیر کھیپ حساب نہ بونو بلتو بس سزدہ ہی کتون تو آز نہیں کرے تم جوانی برا بدل تیا جوانی میں تم جوانی چانچ تیا اللہ حکم مطابق نبی طریقہ مطابق یاز آز نہیں کرے میں سرو یہ درخواست سرے السلام علیکم دوسرا چون لے کے